بازیں مردم اے ہم ذکر کناں، بچا ما گناہگاریں مردمیں، مئے گناہ سک بازاں۔ قیامت روچا ما کہ اشاں انی ادا اللہ ولی منیں، اشانی ما واسطہ و وسیلہ اللہ سبحانہ تعالی وتارا نزدیک کنگے کوشش کنیں۔ شی آخرت روچا مارا ہمے واجہ، ہمے عبداللہ شاہ غازی و ہمے سیوڑ والا واجہ و ملیرے واجہ، وڑ وڑی واجہ یا و پیراں و مردگاں مارا ہمے بچارینا۔ اشکاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم چی گوشی یک حدیثے تہا؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، یا فاطمۃ بنت محمد، اے فاطمہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ چک، سلینی من مالی ما شئت، منی مال ءِ توکا چے تو ہرچی زرت کنے، ہرچی لوٹے بزیر۔ پدا چیشی، لا اغنی عنک من اللہ شیئا، بلے آخرت ءِ روچا اللہ سبحانہ تعالی بارگاہ من تئی ہچ کارات نہ کناں۔ واجہ رسول اللہ وتی دوسترے چک جنک گوشی، من تئی کارا نیایاں۔ ای مردگ مئے دگہ، ای دگہ مردگ مئے شمئے کارا کایاں آخرت روچا؟ ای مارا شمارا بچارینا؟ ای مئے شمئے سپارشا کنا اللہ سبحانہ و تعالی کرا؟ یوم لا تملک نفس لنفس شیئا۔ ہر یکے وتی وڑا ایں اودا۔